پیاں، نیاز حسین دو دو ترے ترے قدم اڳے تے ٻیٹھے، دو دو ترے ترے قدم۔ دعا ہے بانیان مجلس دا، صف ماتم مظلوم کربلا وچھایا، اللہ پاک دربار اچ منظور فرمائے۔ اس گھر دے، اس خاندان دے جتنے مرحومین ہن، اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ بانیان مجلس دے گھراں وچوں کوئی دکھ، تکلیف، پریشانی ہے تاں اس ذکر دا صدقہ اللہ دور فرمائے۔ مجلس پاک شیعہ، سنی، ماتمی نے کسی قسم دا حصہ لیا ہے تاں اللہ رزق اچ مزید اضافہ فرمائے۔ جتنے قدم چل کے آئے ہو حسین زہرا نوں پرسہ ݙیوݨ واسطے، ہر قدم تے اللہ مرحومین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ خصوصاً دعا ہے بھائی فیض عباس دے والدین، اس پاک ذکر دا صدقہ میرا اللہ مزید درجات بلند فرما، اس مجلس پاک دا ثواب انہاں دے روحاں نوں۔ تساں اپݨے اپݨے دلاں جیڑھیاں جائز حاجتاں رکھدے ہو، اللہ پورے۔ جناب عباس سرکار دے علم پاک دی تعمیر اچ جنہاں مومناں، شیعہ، سنی نے کسی قسم دا حصہ لیا، اے اللہ انہاں دے رزق اچ مزید اضافہ فرما۔ استاد باقر حسین، تحسین حیدر، کریم اللہ کامیابی و کامرانی عطا فرمائے۔ انہاں دے بزرگ عباس خان صاحب، کریم رحیم رحمان اللہ صحت کاملہ عطا فرمائے۔ دعاواں دی قبولیت دی خاطر مل کے بلند صلوات۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ کوشش کرو مل کے بلند صلوات۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی بحق أخيك الحسين. يا باب الحوائج، يا حجابا من مصائب، أدركني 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 في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ لتھا زین توں معاشقی تسیاں دا۔ ولو بھی ہائے کر کے رو۔ مجلس دے اختتام تے علم کشائی ہووݨی، عباس سرکار دے علم۔ ویݨ شروع کیتے۔ لتھا زین توں معاشقی تسیاں دا۔ دل چاہندا ہے پھر عرض کر دیاں۔ لتھا زین توں ماݨ سکینہ دا۔ واہ بھائی واہ، حق ادا کر ݙتا۔ پھر عرض کریندن، نہ لتھا ذہن توں ویر رقیہ دا، جنہاں اڄے وی ہائے نہیں کیتی، لتھا ذہن توں برقع بی بی زینب دا۔ ہول خیمیاں دے وچ پئے ڳئی، گھن ٹیک ݙوہاں بھرڄائیاں دی او ماء آن دی خاک تے ٻہہ۔ کر منہ فرات دو فضال دی امڑی، ایہو ہکلاں ݙیندی رہ ڳئی۔ بی بی آہدی اٹھی جاڳ محافظ پردے دا، او تیݙی سیݨ دی چا۔ سبحان اللہ۔ پتر دی زندگی ہووی، میں ہر عزادار دا نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ لتھا ذہن توں برقع بی بی زینب دا، ہول خیمیاں دے وچ پئے ڳئی۔ گھن ٹیک ݙوہاں بھرڄائیاں دی ماء آن دی خاک تے ٻہہ ڳئی۔ کر منہ فرات دو فضل دی امڑی، تے ایہو ہکلاں ݙیندی رہ ڳئی۔ اٹھی جاڳ محافظ پردیاں دا، تیݙی سیݨ دی چادر لہہ ڳئی۔ ہر چہرے تے میری نگاہ ہے، ہذا وس پئی ہے۔ ہک ویل ہوری پڑھ ݙینا، جئیں فوج دا کوس جرنیل ونڄے، تے تھی ویندیاں ختم لڑائیاں، او لہہ ڳیا ہے۔ مرحبا، مرحبا۔ جیندے آسرے تے ٹریاں وطن توں زہرا، سبحان اللہ، او لہہ پیا ہے۔ جیندے آسرے تے ٹریاں، واہ بھائی واہ، بھلا ہووے، بھلا ہووے، سوہݨا استقبال کیتا مصائب دا۔ جوانیاں ماݨے سوہݨی ہائے کیتی ہے، او لہہ پیا ہے۔ جیندے آسرے تے ٹریاں وطن توں زہرا ڄائیاں، کر منہ فرات دو سݙ مارن، تے عباس دیاں بھرڄائیاں۔ آکھن غازی جنگ مک ڳئی ہے، ول کیوں لٹیے وچ خیمے آن سپاہاں۔ الحمدللہ۔ اچھا، بسم اللہ۔ سید جو ہوئے ہو، میں ہزار دفعہ آکھاں، جئیں فوج دا کوس جرنیل ونڄے، تھی ویندیاں ختم لڑائیاں، او لہہ ڳیا ہے۔ جیندے آسرے تے ٹریاں وطن توں زہرا ڄائیاں، کر منہ فرات دو سݙ مارن، تے عباس دیاں بھرڄائیاں۔ آکھن جنگ مک ڳئی ہے، ول کیوں لٹیا؟ سبحان اللہ۔ مجلس وچ کوئی بھرا ٻیٹھا ہئی، تاں بھرا دے چہرے تے نگاہ کرے، حسین دی غربت دا پتہ ہی تاں لڳسی۔ مجلس وچ کوئی بھرا ٻیٹھا ہئی تاں بھرا دے چہرے تے نگاہ کر، ویݨ پیا پڑھدا، ترٹن نہ ماݨ بھراواں دے، تے مک ویندی ہے ساری۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکر، نوکر، ترٹن نہ ماݨ بھراواں دے، مک ویندی ہے ساری آس بن پتراں دے۔ بھاویں اوکھا ہوندا ہے تاں وی وقت تھی ویندا ہے پاس۔ روندے کیوں آ شبیر کوں اپݨی غربت دا ہویا اول احساس، کݙاں جݙاں یار وی ضرب تے شمر نے پچھیا، تیݙا کن ڳیا؟ الحمدللہ، دنیا دے کہیں غم چ ہائے تے ویݨ کر کے نہ رو۔ بڑی مقبول روحانیت آلی مجلس۔ شیعہ ہے یا سنی ہے، اس عبادت نوں عام عبادت نہ پئے سمجھے، اس نعمت دی بے قدری نہ پئے کریں، اس رووݨ دا پتہ تہانوں قبر چ لڳسی۔ ٹھیک ہے، سانوں سوکھی مل ڳئی ہے۔ علماء لکھدے، جݙاں مومن مردا ہے، سب توں پہلے نبیاں دا سلطان آ کے آہدا، مبارک ہووی، میں محمد تیری شفاعت۔ ایندے بعد میرا مرشد علی آ کے آہدا، مومن مبارک ہووی، میں علی وی تیری شفاعت۔ استاد العلماء آقا دربندی کتاب اسرار الشہادت وچ لکھدن، جدوں اے پلٹ کے ویہدن، کون ہے؟ حسین دی ماں ہے، ہک ہتھ پاسے تے روندی آندی ہے، ٹردی آندی ہے۔ اجر تاں محمد دی دھی ݙے سڳدی ہے۔ کافی تعداد وچ اہل سنت بھرا وی آئے ٻیٹھن، اے رووݨا یا رواوݨا نہ کہیں ذاکر دا کمال ہے، نہ تساں شیعہ سنی دی محنت دا نتیجہ ہے۔ اے چند وعدے ہن کریم اللہ دے میرے مرشد حسین دے نال، جیڑھے بھری کائنات وچ پورے ہوندے نظر پئے آندے۔ سارا گھر لٹا چھوڑیا سی، اپݨا تاں کجھ نس نہ بچایا۔ کریم اللہ کیݙا سوہݨا ادھار لہائے۔ کوئی تاں مظلوم دے چہلم دا زوار ہی ٻیٹھا ہوسی، گواہی ݙیسی، 7 کروڑ تعداد ہئی مظلوم دے چہلم دی۔ اے تھوڑی جئی تعداد نہیں، حاجی صاحبان کولوں پچھ لوے، حج دے دوران تعداد ہوندی ہے فقط لکھاں دی، 24 یا 25 لکھ یا 30 لکھ۔ تے ساری حکومت پریشان ہو ویندی ہے، انتظامات مکمل نہیں ہوندے۔ ممبر دی قسم ہے، بھاویں 7 کروڑ تعداد ہئی، 80 میل اچ دسترخوان ہئی اکبر دے بابے۔ تے کوئی زوار شکایت نہیں کر سڳدا، پاݨی نہیں ملیا، کھاݨا نہیں ملیا، رہائش نہیں ملی۔ اے وعدے نے کریم اللہ دے۔ اے ٻچیاں نوں روندا ویکھ کے ہک وعدہ سامݨے پورا ہوندا نظر پیا آندے۔ تے روایات جو ثابت کر ݙینا، میرا حسین، انہاں تیرا گھر مٹاوݨ دی کوشش کیتی ہے، میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات وچ دو ہی گھر ہوسن، یا میں اللہ دا گھر یا تے حسین دا گھر۔ انہاں تیرا ناں مٹاوݨ دی کوشش کیتی ہے، میں اللہ وعدہ پیا کرینا، اس کائنات وچ میں اللہ دے بعد سب توں زیادہ ذکر تے حسین دا ہوسی۔ گواہی ݙیسو بھائی، وعدے پورے ہوئے یا کوئی نہ؟ انہاں تیرا پاݨی بند کیتا ہے، میں اللہ وعدہ پیا کرینا، نہ میں اللہ دے ناں دی سبیل ہوسی، نہ کہیں نبی دے ناں دی سبیل ہوسی۔ سبیل ہوسی تاں فقط سبیل حسین ہوسی۔ انہاں ٻچیاں نوں روندا ویکھ کے آخری وعدہ یاد پیا آندا ہے۔ انہاں دیاں کھیݙݨ دیاں رتیں نا، آخری وعدہ یاد پیا آندا ہے۔ انہاں تیری لاش تے تیریاں سکیاں بھیݨاں نوں رووݨ نہیں ݙتا۔ تے میرا حسین، میں اللہ وعدہ پیا کرینا، ایہو جئی قوم پیدا کریساں، ٻچے تیریاں ٻچیاں نوں روسن، جوان تیریاں جواناں نوں روسن، ٻڈھڑے تیریاں ٻڈھڑیاں نوں روسن۔ بندے اپݨے رو کے چپ کر ویسن، تیرے اکبر نوں انج روسن جیویں علی اکبر ہݨ زین توں لہندا پیا ہووے۔ واہ بھائی واہ۔ وعدے پورے ہوئے یا کوئی نہ؟ ٻچے وی روندے پئن، جوان وی روندے پئن، ٻڈھڑے وی روندے پئن۔ اوکھے جیہے مصائب دا بھائیاں حکم ݙے چھوڑے۔ ہک ڳل ذہن اچ رکھسو، رووݨا تاں ہے مقدر دا۔ ذاکر پڑھے جناب عباس دے مصائب، کدی وی بے توجہی نہ پیا کرے۔ کیوں آقا خوئی مجتہد جݙاں جناب عباس دی ضریح تے آندے ہن، ٻڈھڑا مجتہد ڈھائیں مار کے روندا ہا، اشارہ کر کے آہدے ہن، السلام علیک یا شباب الحسین۔ او حسین دی جوانی، تیرے تے میرا سلام ہووے۔ پھر آہدن، السلام علیک یا قمر بنی ہاشم، ہاشمیاں دا چن، تیرے تے میرا سلام ہووے۔ پھر آہدن، السلام علیک یا سقائے سکینہ، سکینہ دا ماشکی، تیرے تے میرا سلام ہووے۔ اڳوں جرات نہ پوندی، اکھاں وس پوندیاں، داڑھی ہنجواں نال پس ویندی ہے، ٻاہندے ٻاہندے زمین تے ٻہہ ویندے تے اشارہ کر کے آہدن، السلام علیک یا حجاب زینب۔ مرحبا، مرحبا، او زینب دا برقع، تیرے تے میرا سلام ہووے۔ سبحان اللہ، جݙاں اجازت نس نہ ملی، سارا مصائب کتاب روضۃ المظلومین چوں پڑھݨے۔ جݙاں اجازت نس نہ ملی، روندا ودے، ٹردا ودے۔ اچھا، ہور مختصر کراں، جݙاں کوئی وس نس لڳا، چاچے نوں نال لایس، اس خیمے چ گھن آئے جس خیمے چ فوجی حسین دے 6 مہینے دے علی اصغر، ہوٹھ خشک ہن، زبان خشک ہے۔ اشارہ کر کے آہدے، چاچا توں ایں ساݙا ماشکی تے میرا بھرا پیا مردا ہے تسا، چاچا ہک گھٹ پاݨی دا سوا۔ جناب عباس سرکار حالت ݙٹھی ہے شہزادے اصغر، او حالت ہے جیڑھی مچھلی دی پاݨی توں بغیر، ہوٹھ خشک ہن، زبان خشک ہے۔ آہدن ہݨ دیر نہ کر، مشک چا مینوں پوا۔ یقین ہے تیری پوائی ہوئی مشک اکبر دا بابا کدی وی نہیں لہیندا۔ قربان ونڄاں، مشک چائی اس چاچے نوں پواواں، نہیں پوا سکی۔ کتاب دے لفظ ہن، عباس جھکدا جھکدا اتنا جھکا ہے، دوویں ہتھ زمین تے رکھیس، پاسے نالوں آواز آئی، عباس میرے سیتے چولاں دی لاج رکھیے۔ عباس معراج، مرحبا، مرحبا، مرحبا۔ عباس تیرے ساݙے تے وݙے احسان ہن۔ چاچے نوں مشک پوا کے اودیں ٹر پئی ہے جتھے غریب بابا بیٹھا۔ میرے امام دھی دے نال عباس نوں آندے ݙٹھے، رنے، پڑھیس، انا للہ و انا الیہ راجعون۔ بچڑا سکینہ، جی بابا، چاچے نال کیوں پئی آنی؟ بابا سفارش کرݨ آئی آں، ہک گھٹ پاݨی دا ہووے ہا، میرا بھرا بچ ونڄے۔ میرے امام آکھیا تاں ہوسی، بھرا تاں ہر کہیں نوں پیارے ہوندے، تینوں اصغر پیارا ہے، مینوں عباس پیارا ہے، تیرا 6 مہینیاں دا ہے، میرا 32 سالاں دا جوان۔ خیال کر کے ٹوریں، متاں اپݨا وی نہ بچی تے میرا ہی ٹر ونڄے۔ دنیا دے کہیں غم وچ ہائے تے ویݨ کر کے نہ روویں۔ میرا چھیواں امام فرمیندے، پوری زندگی ہے جیڑھی دعا قبول نہ ہوندی پئی ہووے، جݙاں گریہ بلند ہووے، اوہا دعا سامݨے رکھ بیٹھے۔ میرا امام آہدے، عباس اجازت اس واسطے ناس ݙیندا، تیرے لہݨ دے بعد ترے کم ہو ونڄن۔ مولا کیڑھے کم؟ جب تک توں ہیں جنگ ہے، تیرے لہݨ دے بعد فوجاں دے جھاکے لے ویسن۔ دوسرا کم، تیرے لہݨ دے بعد میری کمر جھک ویسی۔ میرا امام چپ کر ڳئے تے عباس قدماں تے ہتھ رکھ کے آہدے، میرا ہاں ویندا لاندا ہے، ماں دی چادر دا واسطے، ݙسا تریا کم کیڑھا ہوݨے؟ عباس چنڳا ہا نہ پچھیں ہا، نہ میں ݙساں۔ تیرے لہݨ دے بعد زینب آکھݨا ہے، واہ حجابا۔ ہائے واہ بھائی واہ، بھلا انہیں ہائے کر کے رووݨ آلے۔ تیرے ادب نال مظلوم دی مجلس وچ ٻہݨا وی عظیم عبادت ہے۔ نالے عباس توں میری فوج دے سپہ سالار ہے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، او فوج کتھ ہے جیندا میں سالار؟ جیلے فوج نہیں رہی، میں کیڑھی فوج دا سالار ہاں؟ اچھا عباس یاد رکھیں، میں تاں اجازت ݙیندا پیاں، تیری اجازت تیری بھیݨ سیدہ عالیہ کول ہے۔ انتظار ختم بھائی، بھیݨ دے خیمہ دے ٻاہر ادب دا سر جھکائی کھڑا ہے۔ تے علی بادشاہ دی شرم آلی دھی آہدی، عباس حکم پئی ݙینی آں، خیمہ دے اندر آ۔ عباس اندر آیا، اجازت گھنݨ آئے؟ ہاں میری سیݨ، اجازت گھنݨ آئے۔ اجازت دا نام آیا۔ بی بی آہدی، اماں فضہ، جتنا تیز ٹر سڳدی ہیں تیز ٹر، جتنا اچا ٻول سڳدی ہیں اچا ٻول۔ علی دیاں دھیاں تے نونہاں نوں آکھ، جئیں زینب دا اجڑنا ویکھݨا ہووے۔ سبحان اللہ، میں تاں تیری انتظار کھڑا کرینداں، جئیں زینب دا اجڑنا ویکھݨا ہووے، او میرے خیمہ چ آؤ، میرا عباس مریوݨ پیا ویندا ہے۔ جوانیاں ماݨے فضہ تیز ٹری ہے۔ تے بھیݨ بھرا دے ڳل چ ٻاہواں پا کے آہدی کھڑی ہے، بھیݨیں دا ماݨ سلامت رہیں، ہک منت ہمشیر تے لائی ونڄ۔ کیڑھی منت؟ کل ملݨے نی زیور قیدیاں والے، جیویں پاوݨے ہن سمجھائی ونڄ۔ بی بی آہدی ہے، کیویں ٻولݨے نال شراب۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ اللہ تیرا ماتم قبول فرماوے۔ بسم اللہ کراں، اجازت گھن کے اور منبر حسین تے کھڑا۔ بھیݨ کولوں اجازت گھن کے دریا دی مݨ دو ٹرے۔ اور روایت دے لفظ ہن، میری سیݨ آہدی، عباس توں مریوݨ پیا ویندیں، بھیݨ دی ہک آخری حسرت ہئی، گھوڑا منگا، گھوڑے تے سوار ہو کے وکھا، میں شام تائیں فخر کریندی ویساں، میرے بھرا کیݙے شاہ سوار ہن۔ منبر حسین تے کھڑا، گھوڑے پہلا چکر ولے، دوآ چکر ولے، جݙاں تریہا چکر تے آیا، فضل آ کے آہدن، بابا اللہ دے ناں تے گھوڑے توں لہہ آ۔ کیوں بچڑا؟ بابا میں ݙٹھا تیرے گھوڑے پہلا چکر ولے، چاچے حسین دی پڳ کھل کے ڳل اچ آ۔ تیرے گھوڑے دوآ چکر ولے، چاچے حسین دی کمر جھک ڳئی ہے۔ تیرے گھوڑے تریہا چکر ولے تے نجف دو منہ کر کے آہدا کھڑا ہا، بابا علی آویں آ، تیریاں شکلاں والا عباس وی ٹریا ویندے۔ صدقے، صدقے۔ منبر حسین تے کھڑا، فوجاں ہٹیندا ہٹیندا دریا دی مݨ تے آئے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، گواہی ݙیسو بھائی۔ دریا دی مݨ تے آئے، تیری وفا توں قربان ونڄاں۔ مشک بھری ہس، مشک بھری ہس۔ تے تاریخ آہدی ہے، ہتھاں تے پاݨی لیا ضرور ہس، پیتا نس۔ زمانے نوں ݙسا چھوڑا، پی سڳدا ہاں، پر سکینہ دی تس یاد ہے۔ 3 دناں دا تسا ہا نا عباس، پی سڳدا ہاں، پر علی دیاں دھیاں دی پیاس یاد ہے۔ پاݨی بھر کے واپس ولے، ادوں اعلان ہے، پاݨی خیمے پہنچ ڳیا، جتی ہوئی جنگ ہر ویسی۔ معاف کریسو بھائی، اوکھے لفظ ہن۔ ایہو جیہا اجر رسالت ݙتا ہے مسلماناں، سڄا بازو قلم ہے۔ ہائے کریسو جی ویݨ شروع کریے، کھٻا بازو قلم ہے، منظر نہ چکے، مشک دے تسمے اے منہ اچ پائی ودے تے آہدا ودے، سکینہ وس تاں ٻہوں لیندا وداں۔ ہک ظالم ظلم دا گرز مارے، عباس دے سر اچ لڳے۔ ہک ظلم دا تیر وی آیا جیڑھا عباس دی اکھ اچ لڳے۔ منظر نہ چکے پئے، مشک دے تسمے منہ اچ پائی ودے۔ تے جݙاں سر اچ گرز لڳے، آہدے گھوڑا ہݨ خیمے نہیں، ہݨ اتھے لے ونڄ جتھاں فوجاں دی بھیڑ ہو۔ اکبر دا بابا لہندا نہ ویکھے، مرݨ توں پہلے مر ویسی۔ عباس دا گھوڑا فوجاں آلے پاسے دوڑائے، اکبر دے بابا گھوڑے دے پچھے دوڑدا ودے، روندا ودے تے آہدا ودے، میتھوں دور نہ ونڄ، نہ ٹر سڳدا، ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ آہدا ودے میں جیندا نہیں، میݙے چن ویرو، میݙی لاش سݙیندی پئی اے، او تیکوں لہندا ݙیکھ کے ہر بی بی the لہہ چادر سر توں ڳئی اے۔ اکبر دے بابا دے عباس، او ݙیکھ تاں سہی۔ تیݙے ملݨ دے کیتے ماں زہرا۔ واہ بھائی واہ، بھلا ہوندے ہائے کر کے رووݨ آلے، بڑی مقبول روحانیت آلی مجلس۔ قربان ونڄاں، عباس جھڑ پیا ہے، جس کول تلوار ہے اس تلوار ماری ہے، جس کول نیزہ ہے اس نیزہ مارے، جس کول تیر کمان ہے اس تیر مارے۔ ممبر دی قسم ہے، بھرا دی جھولی ہے، بھرا دا سر ہے۔ منظر نہ چکے، جوانیاں مارے، ہک اکھ اچ ریت ہے، ہک اکھ اچ تیر ہے۔ بھرا دی جھولی ہے، بھرا دا سر ہے۔ عباس آہدے کون ہے منت لاوݨ آلا؟ آواز آئی ہے، تیرا ویر حسین۔ آہدے مولا معاف کرے، اڄ میݙے بازو ہووے نا، تیرا اٹھی کے استقبال کراں۔ ہݨ منت لا، ہک اکھ اچ ریت ہے، ہک اکھ اچ تیر ہے، توڑے ریت صاف کر۔ کیوں عباس؟ آہدے ویکھ تے سہی غریب کیویں ہو۔ واہ بھائی واہ۔ بھلا ہوندے، بھلا ہوندے۔ بسم اللہ کراں۔ ویکھاں تاں سہی اللہ راسی کیویں ہوندے۔ ویکھاں تاں سہی پترا موئے کیویں ہوندن۔ بھرا دی جھولی ہے، بھرا دا سر ہے۔ پہلے اے روایت حاجی صاحب کدی نہیں پڑھی۔ جݙاں کتاب روضۃ المظلومین اچ پڑھی ہے، اوندے بعد پڑھدا رہنا، بھرا دی جھولی ہے، بھرا دا سر ہے۔ عباس دے دم اٻالے ہووݨ لڳ ڳئے۔ میرا امام آہدے، عباس پک ہو ڳیا ہے، توں ہݨ بچدا نہیں۔ بھرا دی ہک آخری حسرت ہے، مولا حکم، ساری زندگی نوکر سݙویندا رہے۔ صدقے، صدقے۔ عباس توڑے اڄ دا بھرا سݙ جا۔ آہدے کیویں سݙاں بھرا، میری ماں ناراض ہوسی، آکھسی زہرا دیاں پتراں دیاں ریساں کریندا رہے۔ میرا امام آہدے عباس اجازت دا میں ضامن ہاں۔ اوں ویلے میرے امام انگلیاں دراز کیتیاں، عباس نگاہ کیتی ہے، زہرا دی قبر ہے، عباس دی ماں ہے۔ آواز پئی آندی ہے، پتر کوں آکھ سݙ چھوڑے بھرا، میرا ݙاڈھا غریب ہو ڳئے۔ اوں ویلے عباس آہدا، ہائے او میرا تسا بھرا، پترا مویا بھرا، لاشاں چا چا تھکیا بھرا۔ عباس جتنے تک دم اچ دم ہئی سݙیندا رہو بھرا۔ او کمالے آلا، ہک لحظے دے بعد حسین دا ہتھ عباس دے منہ تے آئے۔ آہدے بس کر، میں راضی ہاں۔ مولا پہلے تاں آہدا پیا ہاویں جتنے تک دم اچ دم ہئی سݙیندا رہو بھرا۔ ہݨ کیوں آہدے؟ واہ بھائی واہ، اللہ تیرا ماتم قبول فرمائے۔ سید آہدے عباس میری ݙاڈھی مجبوری بݨ ڳئی ہے۔ مولا میں توں ودھ کیڑھی مجبوری بݨ ڳئی ہے؟ سید آہدے عباس خیمہ دے در تے زینب آئی کھڑی ہے۔ آہدی حسین عباس کوں آکھ تیکوں بھرا۔ معراج حسین، واہ بھائی واہ، صدقے۔ آوارۂ حیا میری قید نبھائے، ہائے بھرا موئی بھیݨ۔ الحمدللہ۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳئے۔ دعا منگی کر، بھرا دی جھولی اچ بھرا نہ مرے۔ علم کشائی ہووݨی ہے نا جناب عباس۔ دل چاہندا ہک نوحہ وی سݨا چھوڑاں، میرا بھائیاں کیݙا سوہݨا جناب عباس سرکار دا علم بݨایا۔ اللہ رزق اچ مزید اضافہ فرماوے۔ جیڑھیاں دلاں دعاواں لائی ٻیٹھو، اللہ قبول فرماوے۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا ہے، خالی مشاق، خالی علم۔ گھن کے میݙا امام جݙاں خیمے ولے، حسین دی زخمی کناں والی دھی سکینہ آہدی بابا اللہ دے ناں تے ݙسا، روندے کیوں ہیں؟ آہدے بابا میرا مردے تے مرے پیا، توں اپݨے نوں سݙ۔ واہ بھائی واہ، صدقے، صدقے۔ ہو رہے ہو، ہو رہے ہو، ہو رہے ہو، ماتمی ٻیٹھے ہو، ماتمی سائیں دی دعا دا اثر ہے۔ میرا چھیواں امام فرمیندے، جݙے بیبیاں دی گریہ بلند ہووے، سمجھ کے کرو، ماں تے دھی مکاݨ جھلݨ آ ڳئیاں۔ بسم اللہ کرو۔ آہدے بابا روندا کیوں ہے؟ میرے چاچے نوں سݙ مار۔ میرا امام آہدے بھیڄی آپ پئی، آپ سݙ مار۔ بسم اللہ کراں، دھی نوں چایس۔ آہدے بابا فوجاں دی بھیڑ ہے، چاچا نظر نہیں آیا۔ ممبر دی قسم ہے، جݙاں چاچے تے نگاہ پئی ہے، نکی جئی چادر سر تے لہائی ہے۔ ہک ہتھ نال ماتم کریسو تے نوحہ سݨاواں۔ ممبر حسین دے کھڑا نکی جئی چادر سر توں لہا کے حسین دی زخمی کناں والی دھی سکینہ روندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، ہک واری خیمے آ چاچا، ساݙا کوئی نہیں تیݙے سوا چاچا، او پاݨی نہیں ملدا تاں او جھاڑے اساں منیے۔ واہ بھائی واہ، مجلس اچ امیر بݨ کے نہ ٻیٹھے کرو۔ شیعہ یا سنی ہے، اس روݨ دا پتہ تیرے قبر چ لڳسی۔ انج روسو زمانے نوں پتہ لڳ ونڄے، شیعہ دا کوئی وݙا نقصان ہو ڳیا ہے۔ سیدہ منت پیا کرینا، ہک ہتھ نال سر تے ماتم کرے، روندی کھڑی ہے، آہدی کھڑی ہے، چاچا کیویں ٹرنا سوہݨیاں ڳلیاں وچ، ایویں ٹرساں کوݙے کھلا چاچا۔ آہدے چاچا کیویں ٻولے نال شرم۔ تھکے نہیں نیاز حسین۔ بسم اللہ کراں، میرا بھائیاں دی سال دی محنت ہے۔ بسم اللہ کراں، ہݨ ایہو جیہا ویر کیتن، عباس دی لاش تڑپ ڳئی ہے، روندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، چاچا میرے پیو مظلوم دی پڳ جھڑ ڳئی۔ واہ بھائی واہ، سبحان اللہ، سبحان اللہ، زندگی دراز ہے۔ ایہو جیہا ویر کیتن، عباس دی لاش جوانیاں مارے تڑپی ہوئی، روندی کھڑی ہے، آہدی کھڑی ہے، چاچا جیندے شرم توں سورج نہ چڑھدا، او کھڑی ہے باجرے دا۔ واہ بھائی واہ، سبحان اللہ، ماں تیرے نصیب ہو۔ کداں مٹ سڳدی ہے قوم، جس قوم دے ٻچیاں دی اے حالت ہے؟ صدقے، صدقے۔ جیندے شرم توں سورج نہ چڑھیا، او کھڑی ہے باجرے دا چاچا۔ ایندے بعد رنی ہے، رنی ہے تے ویݨ کر ڳیا تے چاچا میں ونڄݨا اے شام تے نہیں ولݨا۔ ہک وار میکوں ڳل لا چاچا۔ سبحان اللہ، سوہݨی ہو ڳئی عبادت۔ اجازت ہووے او منظر وی وکھا چھوڑاں۔ عباس دے لہݨ دے بعد انہاں یتیماں دی کیڑھی حالت ہے؟ نکے نکے پیالے پہلے ہتھاں تے چائی کھڑے ہن۔ آہدے ہن، حسین دی دھی پاݨی آیا، ساکوں ݙیسیں یا کوئی نہ؟ آہدی اے، سخی پیو دی دھی آں، پہلے تہاکوں ݙیساں، وت اپݨے بھرا علی اصغر کوں ݙیساں۔ بسم اللہ کراں۔ اے قدرتی چھوٹے چھوٹے ٻچے روندے پئن۔ میں ٻچے کوں آکھساں، ہتھ ٻنھ کے او منظر وکھیسو میرے پترو۔ اٹھی کے ہتھ ٻنھ کے او منظر وکھاؤ جیڑھا شام غریباں، انہاں ٻچے نوں اٹھیسو۔ بسم اللہ کراں۔ انہاں ݙو ٻچے نوں اٹھیسو۔ بسم اللہ کراں، ایہو منظر آ، جݙاں پک تھی ڳیا نے، سکینہ دا ماشکی ٻن بازواں دے بھڄدے ہوئے گھوڑے توں لہہ ڳئی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدے کھڑن، ساکوں معاف چا کر۔ او منگ بیٹھیاں پاݨی اے ݙو جڳ دا، سردار ساݙی پیاس لتھاڑی، او کمر تروڑی، ایں ڳالھ دا ݙرا۔ تے ہزار آہدے کھڑے جے جیندا ہئی۔ تاں واہ بھائی واہ، صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ اچھا، ممبر چھڑیندا پیاں، علم کشائی ہوݨی ہے، ممبر چھڑیندا پیاں۔ ہݨ سوال کرو، علی دی دھی جیڑھی عباس دے آسرے تے وطن توں ٹری آئی، عباس دے لہݨ دے بعد کوئی ویݨ کیتا یا کوئی نہ؟ ساریاں بیبیاں نوں ارد گرد اکٹھا کیتا، ساریاں بیبیاں آہدیاں، دھی علی دی کیوں ٻلہائی؟ بی بی آہدی ہے، میں کوئی نہیں ضامنہ۔ تہاݙے پردیاں دی ہݨ ہر کوئی خود نگران اے، میݙا لہہ ڳیا برقع۔ اے اکھیں دنیا دے کہیں غم وچ نہ روون، جیڑھیاں سیݨ زہرا دیاں دھیاں دے غم وچ روون۔ بانیان مجلس دا صف ماتم مظلوم کربلا وچ پاک دربار چ منظور فرما۔ اس گھر دے، اس خاندان دے جتنے مرحومین ہن، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ بانیان مجلس دے گھر وچ کوئی دکھ، تکلیف، پریشانی ہے تو دوستو، میرے ذمے جنہاں بیماراں واسطے دعاواں لائیاں ڳئیاں، روندی اکھیں نال جیڑھیاں دعاواں منگے، یقیناً قبول ہوندیاں۔ اس بیمار امام دی عزت دا واسطہ، شام دے بازار جداں زیارتیاں دی بھیڑ ودھی آئی تے علی دی دھی ٻہہ کے ٹرنا شروع۔ ماں نوں اوکھا ٹردیاں ویکھ کے سجاد دا جگر پھٹ ڳئے، اکھیں دا پاݨی مک ڳئے، دیوار نال متھا رکھ کے اچا رنا۔ باقر دا بابا تے محافظ امامت سن، باقر دے بابا۔